اے دسو تساں، اونٹ تساں نا آیا؟ جی سر۔ تساں آندا وا؟ جی ہاں۔ ہاں، بیچنے ہو؟ کتنے نا بیچنے ہو؟ اے 1 لاکھ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں کروڑاں درود و سلام حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پر تے انہاں نی آل پر۔ ویور، اس وقت جلے آں جی جمعہ پڑھنے واسطے، جمعہ پڑھنے واسطے جلے آں، پیدل ہی جلے آں۔ تے گرمی بہت سخت ہے۔ تے اج تساں کی انشاءاللہ جڑا قربانی، تساں پتہ بڑی عید، عید الاضحیٰ جڑی ہے، قریب آئی رہی ہے۔ سمجھو اگلی جمعرات جڑی ہوسی، اس نا سنیا جی کہ عید ہوسی۔ تے جلنے آں تے اج تساں کی قربانی نے جڑے جانور ہے، او وی تساں کی دساں، نال انہاں کولوں گل بات ہوئی، پچھیاں کتنے نے، کہہ سین آ، سارا کچھ انشاءاللہ تساں کی دساں۔ بھائی فرحان ہور پچھے ہی رہے، تے جلنے آں جی ہن مزید، تے گرمی وی ہے، جلدی جلدی پہنچنے آں۔ جمعہ پڑھنے تھوڑا ٹائم رہنا پیا، پھر جلنے آں، پھر بعد تساں ملنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اے جناب ادھر پارلی سائیڈ اپر بروٹے بدھے نے۔ السلام علیکم، کیا حال ہے؟ اے تو جی جناب۔ منڈی گئی ہوئی۔ مور صاحب، تساں وی آندے وے؟ ہاں، اساں وی آندے۔ کتھے ہے تساں نا؟ او پار جڑا ہے۔ او جڑا پار ہے، او سامنے۔ ہاں، او اک اے ہوئی گیا جی، اس بعد او جڑے دو اگے، او وی انہاں نے جی۔ اے تے مور ہوراں نے۔ عوام تکنی ہو جی کافی تکنی چاہیے۔ جمعہ شمعہ پڑھی تے ہن۔ اے تکو جی داند نسی رہیا بندے کولوں اترے نا۔ اے ذیشان صاحب بھی آئے، اے پتہ نہیں انہاں داند سے۔ تساں بھی آندا ہے جی؟ نہیں، اساں خریدنے نے۔ تساں خریدنے والے ہو؟ کڑا انہاں چ پسند آیا تساں؟ پسند یہ ہے کالیاں اکھیاں والا۔ کالیاں اکھاں والا ہو؟ نہیں، نہیں، وہ والا۔ او ماشاءاللہ، او جلو پھر سودا کراؤ اس کا۔ سودا تکنے ہیں نا، سودا تھا۔ اچھا، اور سستا ہونے ہونے عید ہوئی جیسے۔ ٹھیک ہے، عیدی والا مال سستا لگا، جلدی نکلنا چاہتا ہے۔ ہاں۔ سستا بیچنا ہے۔ ٹھیک۔ اس تو بعد جی ہن جلنے جی اساں بنے، اتھا اونٹ بھی آیا وا، او بھی جلی تساں دسنے جی بنے پتہ وا۔ اے تکنے سو جی سامنے جی۔ کول جلنے آں، کول جلی تساں دسنے آں۔ جی جناب، اے اونٹاں جڑے مالک ہے، انہاں نال گل بات کرنے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ الحمدللہ، اپنی سناؤ۔ صحت شی ٹھیک ہے؟ تے اے دسو تساں، اونٹ تساں نا آیا؟ جی سر۔ اے تساں گھر کوئی کیتا یا خریدیا تساں؟ اے خریدیا۔ مڑی تے بیچنے آستے آندا نے یا ویسے؟ اے ویسے گھرے دیساں۔ اچھا، گھرے دیسو، ماشاءاللہ۔ تے کافی خوبصورت ہے۔ اتھوں ہی گھندا نے یا باہروں کدھر دی آندا؟ آندا چکوال منڈی سے۔ چکوال سوں آندا نے، ماشاءاللہ۔ چلو جی، اللہ پاک قربانی قبول کرے۔ تے اور؟ الحمدللہ، اپنی سناؤ، ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، اللہ کا شکر۔ چلو، بڑی مہربانی۔ ٹھیک ہے جی۔ اے بھی داند بھی ہے جی۔ ماشاءاللہ، کافی خوبصورت۔ اے اونٹ بھی آندا نے قربانی واسطے۔ اپرلی سائیڈ اپر بیٹھے بھی، اے دیہاڑی بازار بھی۔ ٹھیک ہو؟ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ اس سائیڈ وی تکنے سو بروٹے شروٹے لگے ہوئے جی۔ اے نکے نکے موڑے نال ہے۔ انہاں وی لائے سی بروٹے۔ ہاں جنیو، تساں آندا وا؟ جی ہاں۔ ہاں، بیچنے ہو؟ کتنے نا بیچنے ہو؟ اے 1 لاکھ نا۔ 1 لکھ روپیے نا؟ جی ہاں۔ اچھا، ماشاءاللہ۔ لکھ روپیے نا ہے۔ صحیح ہے جی۔ اے جی، انہاں بروٹا آندا وا جی بکرا۔ اے عابد ہوراں۔ جی ویور، اج تساں کی بہاری دسیا جی، مال مویشی جیڑا آیا وا جی قربانی نا، او تساں کی چیک کرایا۔ تے امید کرنے تساں ویڈیو پسند آئی ہوسی۔ اج نی ویڈیو نا اتھے کرنے آں اینڈ۔ امید کرنے تساں ویڈیو پسند آئی ہوسی۔ ویڈیو پسند اچھے تاں اساں نے چینل کی سبسکرائب کرو۔ ملنے جی ایک اور نئی ویڈیو نال، تب تک اساں کی اجازت دیو، دعاواں یاد رکھو، اللہ حافظ، بائے۔